أرادوا لي جلدا غير جلدي، شلون النجف قل لي تصير تكساس، فقد بالأمس ماتت ذكرياتي وحيتهن شجرة ضحكت بابو نواس. نثق بمن وقد خان الصديق، وعلى الحراس كون نخلي حراس. أيا سرب المنايا خبرينا، إذا ماتت الروح يموت الإحساس. هنا طفل وشيخ، هنا أم، هنا نخدود كانت قبل تنباس. لقد كان الرصيف كالمرايا، هسه الجثث قام يلمها كالناس. أيا جسر الأئمة من غرقنا، إلك عثمان هو اللي كان غطاس. سمعت بغداد تناشدني، ماخذها الخجل تسألني عن الناس. ألا من ثائر ياخذ بثاري، ويداوي الجروح ويرفع الراس. أنا في إذنكم صرخ السكينة، ويا قل منكم يصير لها عباس. ويداوي الجروح ويرفع الراس. أنا في إذنكم صرخة سكينة، وياهو منكم يصير لها عباس. أمر الكنائس والمآذن، مو قاعد ضريح شلون تنداس. عدودي جلدا غير جلدي، شلون النجف قل تصير تكساس. يا جسر الأئمة من غرقنا، إلك عثمان هو اللي كان غطاس. طفل وشيخ هنا أم، هنا خدود كانت قبل تنباس. قد كان الرصيف كالمرايا، وهسه الجثث قام يلمها كالناس. نثق بمن وقد خان الصديق، على الحراس كون نخلي حراس. المنايا خبرينا، إذا ماتت الروح يموت الإحساس. بالأمس.